واجب الاحترام ساتھیوں، یہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے دین کا، آپ کی شریعت کا، آپ کے فرامین کا اور آپ کی حدیث کا ہی خاصہ ہے کہ آج بھی سرور کونین صلی اللہ علیہ وسلم کی احادیث کو باسند محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی امت کے بالغ افراد ہی نہیں بلکہ نونہال بچے بھی پہنچانے کی طاقت رکھتے ہیں۔ آپ کے سامنے ایک ایسا ہی خوش نصیب بچہ میں آپ کے سامنے پیش کرنے لگا ہوں جو انشاءاللہ تعالی مستقبل کا مفکر بھی ہوگا، محدث بھی ہوگا۔ میری مراد فضیلت الشیخ ابو یحییٰ نورپوری حفظہ اللہ تعالی کے لخت جگر نونہال ننھے منع بچے جناب محمد یحییٰ ہیں کہ جو اپنی سند رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک پیش کریں گے، پہنچائیں گے، اور یہ میں سمجھتا ہوں کہ کمال اس بچے کا نہیں، یہ کمال رب ذوالجلال کا ہے، اور یہ کمال محمد مصطفیٰ کی حدیث کا ہے۔ محمد یحییٰ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اخبرنا الشیخ المحدث بزمانه المحقق بعصره الوحید بدهره المتمسك بمنهج سلفه العامل بعلمه المشهور بورعه الماهر بأسماء الرجال العلام غلام مصطفى زير الأمنفوري قال أخبرنا الشيخ محمد يعقوب القرشي الهاشمي قال أخبرنا الشيخ محمد إسماعيل بن إبراهيم السلفي قال أخبرنا الشيخ الإمام الحافظ عبد المنان الوزير آبادي قال أخبرنا المحدث شيخ الكل السيد نذير حسين الدهلوي قال أخبرنا الشيخ محمد إسحاق الدهلوي قال أخبرنا الشيخ عبد العزيز الدهلوي قال أخبرنا أبي الشيخ أحمد بن عبد الرحيم المعروف بشاه ولي الله الدهلوي قال أخبرنا الشيخ محمد بن إبراهيم الكردي قال أخبرنا الشيخ والدي إبراهيم الكردي قال أخبرنا الشيخ أحمد الكشاشي قال أخبرنا الشيخ أحمد بن عبد القدوس الشناوي قال أخبرنا الشيخ محمد بن أحمد الرملي قال أخبرنا الشيخ أحمد زكريا بن محمد الأنصاري قال أخبرنا الشيخ الحافظ الكبير أحمد بن حجر الأسقلاني قال أخبرنا الشيخ إبراهيم بن أحمد التنوخي قال أخبرنا الشيخ أبو العباس أحمد بن أبي طالب الحجار قال أخبرنا الشيخ السراج الحسين بن مبارك الزبيدي عن الشيخ عبد الأول السجزي الهروي عن الشيخ عبد الرحمن بن المظفر الداودي عن الشيخ عبد الله بن أحمد السرخسي عن الشيخ محمد بن يوسف الفرابري عن أمير المؤمنين في الفقه والحديث الإمام أبي عبد الله محمد بن إسماعيل البخاري الجوفي قال حدثني أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فزيل عن أمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم۔